السلام عليكم والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. مرحبا بكم معنا في قناتكم ليكول دو لا في، مدرسة الحياة، في حلقة جديدة من سلسلة مصطلحات فوكابولير وتتمة لدرس أجزاء المنزل. درس اليوم المطبخ بالفرنسية، les ustensiles de cuisine. إذن على بركة الله نبدأ. un verre، كأس. un verre، un verre. une tasse، فنجان. une tasse، فنجان. une tasse. une cafetière أو une machine à café. une cafetière، إبريق القهوة. une machine à café، آلة القهوة. أعيد. une cafetière، cafetière. une cafetière. une machine à café. une machine à café. une machine à café. une théière، إبريق الشاي. تيار جاية من كلمة تي اللي هو الشاي، أتاي بالدارجة المغربية. une théière، إبريق الشاي أو ما يسمى باللهجة المغربية البراد. براد أتاي. une théière. une théière. des couverts، أدوات المائدة اللي كيتكونوا من الملعقة صغيرة كبيرة، سكين، الموس أو الشوكة، بالدارجة كنقولوا فرشيطة. غادي نشوفوهم كل واحد على حدة، نعرفوا الاسم ديالو بالفرنسية. des couverts. des couverts. des couverts. un couteau، سكين أو بالدارجة الموس، بالدارجة المغربية كنقولوا الموس. un couteau. un couteau. un couteau. une fourchette، شوكة أو فرشيطة بالدارجة المغربية نقولوا فرشيطة، باللغة العربية الفصحى نقولوا شوكة. une fourchette. une fourchette. une fourchette. une cuillère. une cuillère à café. une cuillère à soupe. عندنا ملعقة صغيرة، ملعقة كبيرة. une cuillère هي ملعقة. ملعقة صغيرة كنقولوا لها une cuillère à café.
الصغيرة كنحركوا بها السكر في القهوة، كنستعملوا الملعقة الصغيرة. اون كويير ا سوب، هنا كنعنيو ملعقة كبيرة. علاش؟ حيت هي اللي كنشربوا بها لا سوب، الشوربة او الحساء. دونك اون كويير، une cuillère à café, une cuillère à soupe, une serviette, منديل. الدارجة المغربية كنقولوا الزيف أو المنديل نيت أو السربيتة. une serviette, une serviette, une assiette، صحن أو طبق. بالمغربية نقولوا طبسيل أو طبسي في بعض المناطق. une assiette، une assiette, un bol، وعاء. بالمغربية ممكن كاين مناطق يقولوا الجبانية، الجبانة أو الزلافة أو الغرفية. كاين تسميات كثيرة لهذا الوعاء. en français on dit un bol، بالفرنسية كنقولوا أو نقول un bol، un fouet، مرفقة أو الطراب اليدوي اللي كنطربوا به البيض مثلا. un fouet، un fouet. une poêle، مقلاة. une poêle، مقلاة. une planche à découper، لوح تقطيع كنقطعوا عليه الخضرة أو قزبر المعدنوس الربيع أو لوح للتقطيع. une planche à découper، une planche à découper، une planche à découper. un four، فرن. un four، un four. un réfrigérateur، ثلاجة. الكلمة تجيكم بالنسبة للمبتدئين تقدر تجيهم صعيبة في النطق، غنحاول نقسمها، تبعوا معايا. un réfrigérateur، un réfrigérateur، un réfrigérateur. un congélateur مجمد، un congélateur. قسموا الكلمة. un congélateur، un congélateur. une machine à laver، الغسالة أو آلة التصبين. une machine à
laver. Une machine à laver. Une poubelle. سلة المهملات. Une poubelle. Une poubelle. وقد وصلنا إلى نهاية درس اليوم. كنتمنى تكونوا استفدتوا. ما تنساوش كما العادة لايك، جيم، اشتراك، تفعيل الجرس باش توصلوا بأي جديد، وبارطاجيو الله يخليكم، وخليوا لي تعليق وضعوا فيه ملاحظات، اقتراحات أو طلبات للدروس القادمة، وشي دعوة من القلب ورحمة للوالدين. والسلام عليكم ورحمة الله.